እግዚኣብሔር ዓይነ ስውር ኣይኮነን ኩሉ ፃድቕን ረሲእን ተሓርክ ርኢና ሓዋዊስኹም ዝገብር ኣብርሃም እንታይ ኢልዎን እግዚኣብሔር ንፃድቕ ምስ ትረሲእ ሓዊስካ ምፅምባር ምውጋእሲ ካብ ኸባር ሕቆ ኢልዎ ከምኡ ይኮነን ባህሪ እዩ ሓዊሱ እግዚኣብሔር ኣይገብርን ሓዋዊስ ኣይኮነን ስርናይን ዋትኮል ስገምን ናይ ምፍላይ ተኽእሎ ዘለዎ ኣምላኽ ነቲ ቆፍኡ ነቲ ናብ ሓዊ ድበለ ትኽርዳን ድበለ ኣምላኽ ፕሬስ ጋድ ከምዚ ይኸውን ማለት ካልኣይ ጴጥሮስ 2 ካብ 2 ክሳእ ድሓር ኣብ ዘፍጥረት 18:25 ተርእናዮ እዚ ነገር እዚ ይድገም ማለት እዩ ስለዚ ቅዱሳን እንታይ ኢኻ ትብል ዘለካ ተልኩምኒ ኣብ ዘፀት 12 በዚ ብምሉእ ዝረኣናዮ እግዚኣብሔር ኣምላኽ ንህዝቡ ኮነ ነገልገልቱ ንናቱ ወገን እግዚኣብሔር ሰኪር ቦታ ውሑስ ስፍራ ከየምፀአ ቁጣዓ የፍስኒ ኣብዚ ምድሪ እዚ ኣብ መወዳእታ ዘመን ከ ንማሕበሩ ንኣካሉ ንመርዓቱ ከይወሰዳ ከይቆለባ ዝኸውን ነገር የለን ቁጣዕ ሉቃስ 21:35-36 ካብ ዝመፅእ ኩሉ ክፉእ ነገር ከተምልጡ ኢልካ ክትመልቁ ኣብ ቅድሚ ወዲ ሰብ ደው ንምንባር ሓይሊ ክትረኽቡ ከየባታኩም ፀልዩ ንቑሑ ኢሉ ካብ ዝመፅእ ኩሉ መዓልታ ክትገብሩ ክትመልቁ ንምንታይ ክርስቶስ ዝመፅተልና ከምልቀና እግዚኣብሔር መዲቦ ዘሎ መዓት ፕሮግራም ነጊርዎ ኣሎ ንክርስቶስ እቲ መዓት ተመዲቡ ምስ ረኣዮ ንቤተክርስትያን ክወስዳ ክመፅእ ከምልቃ ከፅሉቃ ከነምልእ ሽዑ ስለዚ በዚ ርባዕትኡ ሓሙሽ ዝረኣየናዮ ምክንያት እግዚኣብሔር ኣምላኽ እዛ ርባዕቲ ሓሙሽይ ንረኣዩ ሓሙሽይ ነጥቢ ኤርምያስ መዓት ምስ ኣወጀ እግዚኣብሔር ምክንያት ካህናት ኣብ ቤት መቅደስ ንኤርምያስ ግን ክባልዎ ከሎ ንሪኦ ካልኣይ ዜና 36:16 ካልኣይ ዜና 36:16 ታንክ ዩ ካልኣይ ዜና ተርእናያ ፅቡቅ ጌርና ንፅሓፋ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን 36 ታንክ ዩ ካብ 17 ጀሚረ ከምቢኣነ 23 ስለዚ ንሱ ንንጉስ ከነዳውያን ኣብ ልዕሊኦም ኣተሶቅ ንሱ ከዓ ነጉባዞም ኣብ ቤት መቅደሶም ብሴፍ ቀተሎም ንመንእሰያትን ደናግል ንዓበይትን ንሸያባትን ኣይራሕርሓሎምን ንኩሎም ኣብ ኢዱ ኣሕለፎም ስበለ ንኩሉ ኣቑሑ ቤት ኣምላኽን ዓብይን ንኡስን ንመዛግብቲ ቤት እግዚኣብሔር መዛግብቲ ንጉስ መኳንንቲ ድማ ኩሉ ናብ ባቢሎን ወሰደ ነታ ቤት ኣምላኽ ኣንደድዋ ነታ መካባብያ ኣየርሳሌም ካ ኣፍረስዋ ኣደራዊታ ዘበለ ኩሎም ብሓዊ እንደዱ ኩሉ ክቡር ኣቕሓ ድማ ኣጥፍኡ ነቶም ካብ ሴፍ ዘምለጡ ዘበሉ ድማ ናብ ባቢሎን ወሰድዎም እሞ መንግስቲ ፋርስ ሳዕ ትገዝእ ንዕኡን ደቁን ባሮት ይኮኑ ተን 70 ዓመት ሳዕ ዝመልኣ ታ ምድሪ ኣብ ክንዲተን ሰናብታ ክሳዕ እቲ ክሓስ ባዲማ ከላ ሰናብታ ኣብ ዓለት እዚ ከዓ እቲ ብኣፍ ነቢ ኤርምያስ ተነግረ ቃል እግዚኣብሔር ምእንቲ ክፍፀም ኮነ በታ መጀመርያ ዓመት ንጉስ ፋሬስ ግና እቲ ብኣፍ ኤርምያስ ተነግሩ ዝነበረ ቃል እግዚኣብሔር ምእንቲ ክፍፀም እግዚኣብሔር ንመንፈስ ኪሮስ ደረኾ ኣብ ብዘላ መንግስቱ ድማ ብቃል ብፅሕፈትን ከምዚ ኢሉ ኣወጀ እዚ መዓት እዚ ኣብቶም ደቂ እስራኤል ኩሎም ክመፅእ ከሎ ኤርማስ ተገላጊሉ ነይሩ ኤርምያስ ኣቀዲሙ ወፂ ነይሩ ማለት እዩ እግዚኣብሔር መስከ ኣውፂዎ ነይሩ እግዚኣብሔር ቁፅሪ 2 ሎም መዓልቲ ንሪኦ ቁፅሪ ካልኣይ ነጥቢ እዚ ናይ ቀዳማይ ነጥቢ ብምሉእ ካልኣይ ነጥቢ ከመይ ጌረና ተገላጊልና ናይ 7 ዓመት ቤተክርስትያንስ መከራ ኣይተሓልፍንያ ንብል ዘለና ባዕሉ እግዚኣብሔር ስለተዛረበና ከምኣዩ ራእይ ዮሃንስ 3:10 እዚኣ ቨሪ ሲሪየስ ፀሓፍዋ ኢኹም ቅዱሳን ራእይ ሳልሳይ ምዕራፍ ፍቕዲ 10 ንማሕበር ካብተን 7 ማሕበራት ተናእደት ፊላደልፊያ ንዓ እንታይ ኢልዋ ንቓል ትዕግዝተይ ስለዝሓለኻዮ ኣነ ድማ ካብታ ነቶም ኣብ ምድሪ ዝነብሩ ክትፍትኖም ናብ ኩሉ ዓለም እትመፅእ ሰዓት ፈተና ክሕልወካ ፖስት ግበርዋ እስኪ ፖስት ግበርዋ እንታይ ይብላ ኣሎ ንቓል ትዕግዝተይ ስለዝሓለኻዮ ኣነ ድማ ካብታ ነቶም ኣብ ምድሪ ዝነብሩ ኣበይ ዝነብሩ ኣብ ምድሪ ክትፍትኖም ናብ ዓለም ናብ ኩሉ ሰብ ትመፅእ ሰዓት ፈተና ክሕልወካ ናይ ፈተና ሰዓት ናብ ዓለም ትመፅእ ኣላ ንመን ንኹ
كل سبيات مثلنا نعاقا قنيدو كم لتاكا يقدمي كوزاكا يقدمي بليس بوست قبرو بليس بوست قبرو كوزاكا يقدمي كوزاكا يقدمي سك صحف أقدمي إذا واتساب صحف أقدمي إيه إذا واتساب صحف ليسك أقدمي إذا وات صحف واسك زيا أقدمي إذا وات نعها جنا كابتن كل سب كتفت نوت مثل لا مكرا كوزا أكاي سلز نزا أمين لنا مرت مت مكرا لا نقول سب تفت نوت ساعات لا ضعشوا عت عمتي مكرا زلود الله كاب أجنع خجل أجنك نقطع قصيت إذا حنا خلينا يا بير سمس كني خلنا سال ساي نتبي نمتصو بس أجاس لزد حنا يا مالك مخا نهر رئينا تيتوس كل تخاب عسر تحد خس عسر سلستة سأجا أملاخ تجليشي نقول سب كأ مدحان أمتي قبل الله ذا مدحان تبل دلا سوزو S O Z O وي سوتوريا S O T E R I A مدحان مالت كاب كل عينة مدحان كاب مقذفتي كاب حمام كاب مرقم كاب دخنات كاب سقاو حمام كاب قطع عجزي أبيهر زبطل بمولو بس أقاس لز دحاننا مالت تاي مالت يو أمشي نيادة نابزي أنا نسخاتكم من سي إيدي بالدلو نابيت أملاخنا كريستوس زمت أنا قطع عجزي أبيهر يقبع أنا نيرو إيو إفسون كلتا كاب حدث سقا أربعة نسخاتكم ببدلكم من بأبساخم موتا زنبركم أبت حجة حالة قاسلت أنا أير زقبر دولو مسرطو دك قطع عزنبركم نحنا نتاي نيرنا دك قطع نيرنا لزي ماتيو سلسة عسر تحالي فرسوان صادق وعينن كموتو مصر آيو هانس تايلوم أبتم ولدات من كاب زمت قطع عد آمن كم تملكو حبر إزو قطع عزي ويدي الزر نزو قطع تملكتنا نيرين كم يجينا لأخاب زمت قطع قلي حوق زي أبيرا قان بتسأقاي بتسأقا إفيسون كنت شمون تجعتن بأمنة بتسأقا بتسأقا إخوز لحم إذا خاوه بتا أم لحم بركة بخاتكم أيكونا كلا إيت إميتوس حادة جعتة بتسأقا إخوز لحمكم تيتوس سلسة حمشة بز قبرنا قبر تركنا يكونا بتسأقا إنا تدحنا سلزين تاي مالتيو دي ملك كتن نحو اللو قطع عكزي أبهير إنا ها نا يسوس كرسو تسوح إلو ميتو تسيو قطع عكزي أبهير أو أسلز فساسة نعو زي ملكتو نحن أخا زي ملكتنا نرخينا السو أي ملكتو نيرو تقطع عكزي أبهير أبنعلي أخوون نعنا خاتنا جزء أبي روح رتها بالعين أخون أمل كتنا نيرو أجاس لزخونا جنب نس أو تكاب تأجى طلع على جن دايم الكتنا رخمنا تقطع جزء أبي ركابان حليف أو كريسوس كيلو تبو تكتب دلي خيخ نشوا أتا عمت مكرا خاء إدي بالدلو نشوا أتا دايم الكتنا خو يرزق نس بتأجاس لزحنا أو خاء كاب تأجى طلع على تصويرنا خت أنحنا كاب زل على ما يقطع كاب قال حو خمان كاب تأجى كاب دحنا كاب زغا بتسقى طلع عليه زي فترت شو مونت حدا نو تسقى سلا زرخبه كان معك كم تقال جن انا نسخاتكم اذا تسقى زرخبنا يو كان مع شو خقال جن نعم عندي زرفد ميريت زي قبا انا محرت حجت رايد يكون سوتوريا سوزوي ولا شعو مالك ولا شعو مالك كاب تسقى طلع عليه سوري تد حريت بتسقى ادحني ازي S O Z O Sozo وي سوتوريا S O T يا سوتو S O T O R I A سوتوريا وي سوزو تاي مالتيو كاب زمت حمام مرقب دخلت كابول ولا حاب تقطع حوزكم كاب كفوء زبالة مالتي ادحنا شو معلتي لذلك كندحن اكزي ابير اب قمت كتو خلو مدحن ناسي كاب حمام ترى يكونن كاب تدا حد ما تكالي حو ترى يكونن كاب شو عطعمت كمان كاب كل خفوز بلا كاب ناتو قطع ناتو قطع اب كريستوس هذا حلو بك تبيت اسياس حمسا سلستن عسرته تقطعو حمشو شوي لنا تزنا عنا تقطع عنا ما قدينا تقطع ها محرات زي تقبلوا ناك زي ابير محرات زي تقبلوا كريستوس قطع عملا تقبلوا خلنا زي تقبلوا ويا نحنا قن بس اقاس لزحنا اتقطع تخمنا بكتلنا تقلق لنا تقلق لنا
أب عند حرت ملكتنا خوينا قطعة نشوء أتعمت نتم أمنتي أب زياق أت ملكتنا هاي ده أم مرحنا هاي هاي برجع قصد لنا ولا زون ملكتنا أي قطعة بس أجا كونن مالت هو ترايو برنامج مدب تجري ما تقطع أي كونن أب زي أب زي أت حنا بس أجاينا كاب كارو تفلنا أب أخا كاب كارو تفلنا بس أجاينا بس أجاز خاب كل قطعة زي أبير دحين نامات نا يسوس كرسوس على الموت تنسين زغل سق أي يسوس كرسوس زغل أوياته زغل مغرفتي ناتي ناتكم قطعة ناكزي أبي رب العالمين نبر ناوي بالميرو الحجز اللي قطعة خنة كده حاو خين خين أت خنة نشو أت عمد خنة ومول تقطع أمن أب كرسوس هفسوه تنبت إسياس حمسة سلستان فقل عسف نا أنا يقطع عنان نا أخي يقطع كان نا أخي يقطع كان تقطع عتي محرك زي تقبلي ويكا أمن تغنم شدي الشم إيش صار شدي شن زي تقبل وشعرتنا شو عت عمت مكرة وين هي مكرة زمن بيت كريستيان النبلة أو زد حني كمت نعم كأخذ حلم يخلي كم زحلم كرئين سلز قطع أملاخ أبكر صوت ودي أملك توك من عف بقلت إيه نخر صوت قطعوه ناتنا هي وصل إذا حزة نعنا باريخنا نات هي وصل إذا حزنا قال ديت رد عنا نعنا هيوت يا ولنا زي هيوت هيوت كرسوس اكون انت هيوت يا ولنا قد ايه بتصحى 23 سلسل كابوتاتكم تقبلكم كنت هيوت ليرو كاب حقيقه تعلم سموتنا افتمتنا دلنا ناتو هيوت اوفي ليوچنا اذا ابا نادرنا كرسوس هيوت يا زي هيوت زي ارم يشم انت حد كنني يبلا لي بك زي هيوت زي اشو عت عمت نا اغزابير قطع يوردا يمبال نا مين هيوت كم تشكم كخما مزنقع كلا تاخذ تعسرا هيوت كرسوس يدك تامس حق زار كلها هيوتكم كرسوس مستقل سياتم ناتنا هيوت يبلنا ولا فيليب غير كل كل تعسرا فيليب حد عسرا خا مو ما تروح حيو هيوتك اخر كرسوس يدك اذا هيوت زي او استاد لا كرسوس يوت زي تخنن سي ابتني شو عت عمت مكره تحلف يا املاك قطع اي مالك تا هيوت تي انا كرسوس يوت زي ابي قطع له ما رسس خنه اي كونيو بصقا سوتوريا يو بصقا سوزو يو دي حنا اينا دي حنا إنا مالك سالس هاي زي أبير مسك نتكت بتغريستيان سي سالست عينة حساب زلو مالو لنا لنا ملو بملو شو عت عمت مكرا كتحلف يا بمكرا زولو قالو سالست عمت منفق أن أتحلف زولو قالو شو عت عمت ملو مكرا خا أي تحلفني زولو قالو كن كتسل سلزهنا نسانا جنحو بهواريحنا الشم تداليو زلقاء فيديوتات باقو متانك متساكو نزاق اياح صندوق وإذا دول دوقو نسافحك على تساقاف التقنس التداليو كيبرون منيستري سكول @gmail.com بمسحاف ناي مسقابة حابريتاك ترغبو وي ابتحت زولو لينك بمتقام تمرت مسحاف كردوس كتمسقابو كم اتخلو اند حابرنا كم اون بهواريحنا الشم استدالو مسحافتن سيديتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قدري رخونا إذا نايت أجا أجل كلود نبزحات متان كبتسه الجامكون بمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي أب سكرين زولو تليفون لخبنا نسخاتكم بروحاتهم نبعلو شو أتعمت مكرا انتا إيسو بقى إلي داني إلنا توعو أب دانيال تشعب راكا عسران أربعتن كسب عسران شوعتن فلاكا فد عسران شوعتن دلا نا ياقوب مكرا نا ياقوب مكرا وانتم بحاليا إذي آي أتا شوعت عمت مكرا بتنبيت منفس تزارو داني إلي لنا قينا أب داني إذن بره مسارة إتروس نا كريستوس منفس يو أزاري بوو إلنا نيرنا أب شوعت عمت مكرا وي ما تيوس عسران أربعتن كاب عصر تشعات غس عسران أربعتن تاريئنا يو دحرتي أقنا دحرتي قنا دحرتي مكرة هاي كتسلمت كواخر تخلكو هاي تسمعي كن قد كتيو إذا أجنا دحرتي مكرة زلوا أجنا إنه متحقق التيولوجيا عن أيديولوجي نتي شو عت عملت مكرة أيكونوا تقولوا اللي قال يوم إياي يقولوا إلنا بعد يجن أبرأ وانس عصر شو عت عصر تربعته إذا أتوم من يوم استباح له روانس عصر شو عت عصر تربعته إذا أتوم قبل بقت أبا مكرة زوج يوم متباهلو أشو عت عملت مكرة زحلف وصبات مالتيو تزي أظن شو عت عملت مكرة بتغريستيان تحلف ديا أي تحلفنا دبل سلست عينت أوبينيون على له أبزي أتمالي تزاري بني رقدوسان حواتي
ኦፒኒዮን ይዝብል አነ መረዳታ ይዝብል አነ ሸውአተ አመት መከራ ቤተክርስቲያን አይተሐልፍና ይብል ንአይ ከማይ ዘአመሰሉ ዝምሁር መጽሐፍ ቅዱስ ከአ መረዳታ ድሎም አለው እሞቶም ሰለስተ አመትን መንፈቅን ከተሐልፍ ያዝብሉ አለው ወይ ድማ ሸውአተ አመት መከራው ከተሐልፍ እንታይ ትብሎም ናቶም ርድኢቱ አይ ሪስፔክት ይኽብረሎም ናቴ ጥራን ከዛርብ ዝኽል ማለት ንዑም ሐሶት ኩሎ ማይክልኒ አብናቴ ካታጎሪ ስለዘይመጡ አብናቴ ክላስ ስለዘይመጡ አብናቴ መረዳታ ስለዘይመጡ ሐሶት ማለት አይኮነን ቅዱሳን አብይነ ንጋገዘልና ንሕና ምሳና ግሩፕ ዘይኮነ ናትና አይኮነና ንብል ደለና ሓደ ጊዜ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሪኢና ይሆይ ለመመጪው አጋን እንትኸውፅ ሪኢና ይሆይ ለሞ ሉከንዚስ ሶዋቲሎ በቀደዋ ቢልና ይሎም እ ወድቸሽና አይኮነኛ አብናትና እምነት የለን ሙሉ ጊዜ ምሳና ያበል كمانا ايسبخني كمانا ايمه ددحيا رامن دي صعبه ابو تشيرش خمرينا دي نفلت او الوم زخونه يخوني لوم شي ما يصوع دي سرحلو تدا اخوينو نتدكي اسكيو اي سرحلو من جبر حوارات 10 جعت اي تقبلوا سلا زخونو اي تقبلوا دك كهناتنا لوم سريحمو ابو زغن نح سريحلو ولا مسا يمصا حد منفسينا لوم سريحللو سلا زخابا زي قنا قنا نسي ما قالا قلت يلو لوكنس قدسان حنت نغر كزاربكم ابو زيا زي ابير مسكن حساوي منفس اللون بحر دائنا بايزوي ساعشتي شنجر متزاركو قرقن كم تقالكم بزعبا زي ابير استمسكن يخون ازي نمنفس قدس متصرفك اللو تيلنا خون تصرفو لخلدو توخ اولو اللو خون تصرفو كم يجيرا نخون تصرفو منفس قدس اتا خمزي اتا ود خمزي اي كنا نبلو كم اي كنا نبلو نمنفس ابيرين اي خوبخ نبلو نمنفس قدس تصرفو سبات انتايت فلتوه ويسخن المنفس كل تصرفكم دو اصرفكم قد محجي وي انا تصرف عليه بمنتاي نفلطو تدا ايلنا حد اوان زي ابو يتاي استزاربا اماتيوس 10 تخلته اماتيوس 10 تخلته يسوع كريستوس اغاننت يوص حنكاسات يزلل عورات ير الى مصامات ينصموتا تتس وانجيل دخات تسبخ نيرو كم يغير زخول يغبرو نيرو يسوع كريستوس تدا ايلنا او غبر حواريات اسراي برا 30 شمونتن مالت يلون بيتروس نتوم 3000 زدحانو سبات املاح يسوع كريستوس بمنفس قدوسن بحيلن كم زقبو ريوا تقال بمنتاي بمنفس قدوسن بحيلن كم زقبو ابي قبيو اماتيوس ربعي معرف فقد حدا ترينا يا تعالت يا تبل يسوع كريستوس كاع بمنفس قدوس تمليو وته كتبل صنيحا 40 معلت مسصومه ابرخان اغزابير كبر مسرخبو اماتيوس 4:14 بحيل منفس قدوس كاع تملسي بلنا بزقبات تستغليص يحيروا اغلبت جميرو معناتي نزي اب جمت متاو حوارا بيتروس انتايبل املاح يبل جبر حوارا 10 مرا 30 شمونتن بمنفس قدوسن بحيلن كم زقب امو اندا زوري صبوك كم زغبره نتوم سيطان زسعرم كم زحويوم نسخاتكم تفلطيو سيطان بحمام اسيروم زنبري منج حمام سيطان سلا زخونه فتح لهم قويتا يسوس يلو ناتو لوك اسرينا قدامي 10 3 كم 10 شليشه ازي اغوال ابراهام اغوبيتو ادول سيطان يلو فتحوا بسنبت ابزي استوعل قدسان انت هيدا اللي لخو ازي اخو صنيحو املاح قبي اويلو سلازي يسوع كريستوس كمان انت ايلو غزارو كله انا سيلوم نغان انت بصابع املاح ايلو صنيحو ماتيوس 10 تخلت بمنفس املاح يوصون تدا اخوينه السخو دقهم فردهم معاشهم ايلوم فرساو انت كل جميرو ازي سب ازي ايلو ازي سب ازي بتعمسهم يعني كبيد مال اختي ايو لا تشيريت شير قبرو منفس قدس مصراف كم زكال كم يجيرنا نصرفو ابزبنا المنفس كله سبات انت يصرفو له كم يجيرهم صرفو له كم يجيرهم ابريسك زون يا اطول له اب كبيد زون اطول له كم يجيرهم افرد يا اطول له سبات واي كم امتى دعلكم رايو اغانتم سوت حنكسان زل عورات مسرا اي لمصامات بسنصب طعم خبيد حطات مالي انت يلوم ازي زغورو زلو بغان انتو حساو منفس زلو ويلو او ماي لورد جيسس كرايست او ماي لورد اي دغف كايون اي قبولون يزيتبل اي تردا اكان اي قبولون يزيتبل اي برحالين يزيتبل مسمع زيت غدفو ديت حتو دويلكا كم از نغر زيتبل ادل كله انت عملهم اذا خا بغان انت او ماي لورد تاكم زولن تفطديهم وي تايس كم تيلو انا خا بغان انت لو الزل اغلغلو دلو اغان كاب حسوت منفس يلوم هو زي اخبلكم يلوم شو نمن نعي تصرفون نيركم نعي بيرسونال يلوم يحدقلكم يو يحدقلكم يو كحد قالكم خلي ولا تصرفوا تصرفوا يلوم ولا غد خستو
ولا خمس ود خستو تمز كبر كابول تساكم إلا نيلوه جن نمن فسك الدس تعرفي نمن فسك الدس تعرفي أبزي أخونه أبتات متس أحد دقول نيلوه بتعم خبيت كم يجرو نمن فسك الدس تعرفهم أتا من فسك الدس كم زين لك علينا دمي لهم نو نو اتب من فسك الدس راح زنا برا سرح بقال انتي لهم بسيت اني لهم بحسوا من فسي لهم او ريسك زن متاويسي او كبيديسي ابز خابين متسنينا دحر تايلو تزاري ومسي ويلو خميلو نمن فسك الدس مصراف كبيديلو نمن فسك الدس مصراف حواتي كبيديلو دي بر هالكا يبر هالكا جن يلوم حد نجر منفس أملاخ إذا وصل أنزل الله أنا بجانتي كون كم تولد اللهم أجانتي توت الله منفس أملاخ يلوم استت أمن جن من قست أملاخ متصدكم كحتكم من ديلوم دكم دا أمن توت يلوم دكم دلوم دلوا عسر تخت لك مزامرتي زر أميم كاب أمي تولدهم أنا بجانتي توت أن تخنس أسم كدا يلوم مسم دا أسم دا أسم مسم كفر دخم يوم سم كم منفس أملاخ كم زوجي أم دا أمنو منفس أملاخ كم تكلم كم تكمل لي أمنو سعبتك وين ما لو سم كفر دخم يوم صباحي كدوسان لو ما عرفت بقر إزي أخب الدنيا نزوم أنت ناتي دي ولا شو أتعمت مكرة بخبيك تحل فيها بيت كريستيان سلست عمت من فأنك أتحل فيها دول سبات أنت أي أوبينين لك ولا حنتي ناتو مرد أتاي ناتي جن شو أتعمت أي تحل فيها بيت كريستيان مكرة إيه زبل كم مرد أتاي زلني نعاي نعاي مصل سباتهم كم مرد أتاي زلهم مزحات فلت أنت أي كبل دليل لو ما عرفت بزيء تمال حدا خم أكلكم زحات تنس لزلو قرب أبرها بللنا زعباتهم كابي تبجسهم يوم كابي أم تبجسهم كم أزولو زمان كاني لو معرتي تضحك ما تأكمي لك وتنظر خبرها الكامالتي أمود دقتات زحات كاني كابي أم تبجسهم أب عسرت شو من تقبل زمن ما جرى شا ساب عسرت شع تقبل زمن ما فارق كبابي تيسع سماني عم الزجاج أمهروني أب عسرت شو من تقبل زمن ما جرى شا أب عسرت شع تقبل زمن ما فارق بعد جيمن بعد هرمون بحالون زوم سبخت زيوم تاع عند النيرم بيت كريستيان سي النيرم سلست عمت الفرق ما كرهت حل في عيد النيرم ناي زي ام مهرو ما بقص يو خابي كابيو اتي كابيت ما بقص يو تدعلكم انت ام زولو نساتهم ابرا يوحنس 10 4 معراف يوم زولو كسا ابرا يوحنس 10 1 معراف دلواسي قطع عدبل يلن ربع معراف حوشا معراف شرشا معراف شوع معراف شوع معراف تاشع معراف 10 معراف 10 1 أنت يقولون قطعة دبل سلزيلة قطعة أيكونن أبرا يوحنس يقول الصوم كزارو خلو عسرت حد فقد عسر شو منطقة قطعة دبل دلة سلزي التان كابرا يوحنس أربع مرات كسب عسرت حد دلة واس سلست عملت من فأنت قللتي إن قطعة أيكونن ما كرائن جن قللتي إن بيت خشان كتحل فنيا كابتا قطعة تبحي لازل لا رأي يوحنس عسرت حد عسر شو منطقة دلة جن كاب أقطع أجزي أبير كجمري يقول كابا يعتا سلست عملت من فأنت يقول أب أخا أيولو خلائي من رقاقة يوم سلكم ملخص لتنفحت لهم او عمل ملخص لتنفحت نايت شواعي ملخ ملخص لزنفح مزيئة مستقدما يقرون توس عصر تحمشته حمسان حدن حمسان كلتن ما تعرش ملخط كنفحي دبل الساعة تان قرون توس زاربهم زي شواعي ملخ استزارب يا عمل زي عمل ردأتهم أبو نايت تم جمر يا تم زي عتم فرقة تم شو أتعمت مكرخ تحدف يا زولخة إذ يوم بمصراتو روم كاتليخمكم زولو روم كاتليخ كأنت أنزولو قويتا يسوس كاب نقبل جميرة مكرة حجي كونن شو عطا شو منتد بحالا كونن قويتا يسوس كاب نقبل جميرنا ناتو السوم كأما بقسي أم روم كاتليخ تخسع مور داعتا زعقس دبل كالا اللو كده حنيو تخسع مور داعتا زعقس سمك زي أبير تسوع كده حني سلزبل كسع مور داعتا من تخسع يسوس زملس كان عقس لنا كابتا قويتا تقبلنا يا سي ماتيوس حموش تعسر تغلطي أم زبق قصو نسوم سلسمين كفو زبالي بحصو تزارب لكم عصو ما سمع بزوح سلزخولو تحقصو باهي ولكم يزبل هواريا سلسمو خصرفو جميرو ميم شو عطا مكرا جميرا كاب هواريا جميرك سع مود أتا زمن مكرا اللوا بيت خريستيان بتسأل ما تيخ تحلف إيوم زبلو I respect زيوم كاي خبرو اللوم مالت نات كام هرو دا أتا إيو تدا إلكم ناتي مالتي مرقص ناتي كا نزخلتيو أي كبالوان مالتي يا يا ناتي مهروغن انا انت ادبل شو اتا عمت بيت خريستيان مكرا اي تحلف نيا كابي تبقسكا عصر تمرتو حزا متي اللوخي لكم تمالي كاب تعصر تدرا انا يو قصري حدا الى ابريه لكم بريفاي اتم تاعتو زول لكم سبات حجي شوري كون لكم مالتي تمالي ابريه يا اجن سلزبالكم ملسيلة ريفيجن غوبر اللوخ عصر تلو معتخر اينا مالتي يا
أبير سمس جن يخون قصر حدا إلى الله أب تحفي عم يتقلكم نيرة قصر حدا كاب نجزي أبير نهزبو زلوا حالت كاب بحريو نهزبو زلوا حالت نبجس نهزبو زلوا حالت نبجس كم مجمر أجزي أبير قطع قطع كله كم مجمر أجزي أبير ندري كندر كله هن ندري كوتش كله كدمي مسوق قام أجزي أبير أم مدري إنت يري إني رو بحرياتو ناتو زخون هزبي ناتو زخون باروت ناتو زخون سعبت ريو سعبت ريو قدم نوع أمي زفليوم نيرو ده حاري قطع عدف السنيرو أزي أمت حق قد زلو أسر رح أجزي أبير كده قمي زي أبير زعب حد هزبي حد ختمة حد قطر حد سيستم زي أبير كحزن قطع كله ما كنت در كله خم جمر يا كجمر جمرو أجزي أبير هان ندر قد موت وتقطع قطع قد مفصصي ناتو زخون هزبي ناتو زخون سبات ساعات مجمريا يفليوم نيريو ازي ناكزي ابير بحر اسار رحا زي الوات قطر حادة زمتانا يو اقو نوه نيرو نوه نيرو دمتانا يو نوه اكزي ابير افزا فترة شدوش تحموشة ازي حجي لو معات اكزي ابير مسجن صحابتي بزيحكم اللهم تحقو سلوخو بزحا سبات كال تدقال تفا بوستي قورو مرحا وحا وي مرحينا يم بوستي قوروو زفترة شدوش تحموشة صحافو لي انا وين اندا حقسكوهم بزي زفترت شدش تحمشت بوست غيرنا يو يا بير سمسكن يخون ندار انا يخون متينا اب زفترت شاد شاي معرف تمالي كري كلنا انت يلنا لنا فقد حمشت اغزي ابير كاكف اتسب ام مدري كم زبزح بحسابات لبز حلنا ورت كفو طاي كم زخون راي اشي اغزي ابير كانسب ام مدري بمغبارو تتعسه بلو بدم ما غاي اغزي ابير كان سب سلس غبر كو تتعسي مو نزفطر كو سب كاب سب كساب انسسا كسا علمم كات عوا سماي كاب زبان مدر كدم سو سومي بلا كاب حموش تسع شو عت تاريخهم اغزي ابير املاح سيد لوك لو ابا حنت قال الله اتم دق سب ديكوني ريو تم تم فطرت فليات فطرت او سبات قالو ملائختي ام بلو ملائخت خن بلاي نخلنا زفطرت حاده زفت رشاد شعر كاب حد سا حموش له مال اختي بمسرت ماتيوس اسران كلتن مال اختي ايتو اي تاتاتو مالتي اورغان يبلو من سغاو دركب دو غبرو له مال اختي لذي تو ما اودلو من البا كم توم دك انا فليات فطرت فليات فطرت تبحالو يوم زبلي سامع له انا مالتي لذي انا انت يبلالو او اغزابير استمسغن يخون اي ثينك سو يا يا بير سمس جن يخون تقلا لانتا ادب الدلهو اقول له كاب سماي متيوم مزدك سبات يوم تراخيهم ما خاط اتصبق اتوسيلو يوم تراخيسهم املاخ نظر خسرت زم مسرعي في لايك اود سب زحلنا بمولو كفو مخاونو مسرعي بلنا وسينو اغزي ابير قطع خفسس اغزي ابير وسينو قطع خفسس حجا ابزي انت اتا مهروناتي مرونا تيت بالقلاس مرلا انا مال ديكونه املاح جلي صلي بصقوس انا ذا امنو لزي انت يا خاصه اغزي ابير كقطع نمدري مس مدري سلاست نغير اغزي ابير يلو انسات زبله كطفي ايلو سب زبله كطفي ايلو مسوقه قطعت لزفسه ازرقتن زرق زبله كطفي زخبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهابني هيوتي كبود اللي امونا ينسحا صلوات كتسالي دلي اتولو اذا انا زولو قال داد دحري دقمنا وكدم املاخ نغرا قويتا يسوس يمسك نكالو قال كاخ سمع قزيست زهاب كاني انا حتي اتنياي يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو لبي امن بافيكا يمسكر الله قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داقم توليده حتى فترة كوينه بسم يسوس امين.